learn Arabic. Let's learn the sound of طاء with fatha, dhamma, and kasra. طاء فتحة. طاء طاء طاء. طبيب طبيب. Doctor. طاء فتحة. طاء طاء طاء. طماطم طماطم. Tomato. طاء فتحة. طاء طاء طاء. طبل طبل. Drum. طاء ضمة. طوء طوء طوء. طيور طيور. Birds. طاء ضمة. طوء طوء طوء. طلاب طلاب. Students. طاء ضمة. طوء طوء طوء. طرق طرق. Roads. طاء كسرة. طي طي طي. طفل طفل. Kid. طاء كسرة. طي طي طي. طين طين. Clay. طاء كسرة. طي طي طي. طلاء طلاء. Paint. Please like and subscribe and share with all your friends. Thanks for watching.